تاماشاچیلار، بو گون ده گلمیشیک باجاباش کندینه. بو کندین اهالیسینین جمعینده ان‌شاءالله بو گون بونلارین قوناقلاری اولاجاق. گئدک فلان دا کندلرین گزک، دولاناق. بو کندی ده سیزه تانیتدیراق. سیز ده بیزیمله یول بیله اولان. اورادا کند. فاجعه‌نین آغیرلیغی کلمه‌لره سیغیشماییر. نه‌دن یازیم، نئجه یازیم؟ ایستی یایین قانلی الی قییناقلارین ایلیشدیریب یاخامیزا، یاز گیزله‌نیب قارانقوشلار یولدا آزیر. ائل روزوسون اکیب، بیچیب بیتیرنلر، نئجه دئییم، قویلانیبلار یئرین قارا تورپاغینا، دن یئرینه. اوجا داغلار دامنینده بئجرتدیگیم مرد ایگیدلر قانا باتیب، جاوان، قوجا، اوشاق، بؤیوک، یاشاییشین داشین آتیب. آنا قالیب بالاسی یوخ، بالا قالیب آناسی یوخ. باجی اوخشور قارداش بویون یانا-یانا. باغری اولوب شانا-شانا، قارداش توتور باجیسینین سوراغینی آوار آتدان. آتالارین قان تری ایله تیکدیکلری داخمالاری بالالارین قبری اولوب، بئجرتدیگی گوللر سولوب. فاجعه‌نین آغیرلیغی کلمه‌لره سیغیشماییر. هریس، اهر ورزیغانیم، بو ایل سنین اتگینده بیتن گوللر ائللریوین آل قانی ایله بزه‌نه‌جک. لاله‌لرین گلینلرین یاناغیندان، قیزیل گولون کؤرپه‌لرین دوداغیندان، قار چیچه‌یین آنالارین آغ ساچیندان، بولاقلارین باخیشلارین قان یاشیندان، قرنفیلین جاوانلارین گؤز یاشیندان پای آلارکن بویاناجاق. هریس، اهر ورزیغانیم، بو ایل سنه قوناق اولان قوجاق-قوجاق، بوخچا-بوخچا اینسانلارین عاطفه‌سین اتگینده تؤکه-تؤکه باش ساغلیغی وئرر سنه. یئنی قوشما، یئنی ماهنی شاعیرلرین دئیر سنه. عاطفه، سنین گؤزونه منیم اؤلم. عاطفه، عاطفه، چیخ، سنه جان بورادا. آی عاطفه. اؤزوم چؤلدن گلدیم. چؤلده توز قالغان کیمی. دئدیم، عاطفه بالام، دلی اولدو. بالام، نئچه‌سی وار؟ بالامین یایدان باشی قالاندا گیره‌جکدی 12 یاشینا. الله، بالام ملاکه‌دی. بالام اوروجدا دوردو. بالامین الله قرآنی داغیجادا قالیب. الله، چادراسی بوغجادا قالیب. من بزرگم، درین قویو قازارام، درین قویو بسله‌چی، خانیمین ائشه‌یی، ائشک قازاندا قئینر، قنبر اوجاقدا اوینار، قنبر گئتدی اودونا، قیرغی باتدی بودونا، قیرغینی وئردیم قوشا، قوش منه قاناد وئردی، قانادلاریندا اوچماغا، حیط قاپیسینی آچماغا. حیط قاپیسی کیلیددی، کیلید دوه بوینوندا، دوه‌جیلرین یولوندا، میمونون بالالاری منی گؤته فیرلاتدیلار، منی قیرخلاسین. الله یاردی ها، الله اؤزو منیم واریم یوخوم. الله بیر دنه ایدی آخی. الله ایکی اولایدی، یانمازدیم کی. امضادان گئچ. باخ، باخ، ها، یاخشی، کیم ایسته‌ییر بیر دقیقه دانیشا؟ سن، یوخ، گل بورا. آدین نه‌دیر سنین؟ واحد. همه. نمنه ایسته‌ییرسن دانیشاسان؟ باخیبسان، کند برنامه‌میزه باخارسان. سن ده باخارسان. گل بوردا، باخ، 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 فیلمه باخ. بو اورادا فیلمه باخ، باخ اورا. آدین نه‌دیر؟ فاطمه. فاطمه؟ بلی. باخارسان کند برنامه‌لرینه؟ بلی. هاراسین چوخ سؤیوسن؟ هه؟ یوخ، هله سن گولونجن سن ده. سن گئدنده سسیم باتدی، باختیم یاتدی، نفسیم ده آغیرلاشدی، گئنیش دونیا کیچیله‌رک. روحوما بیر قفس اولدو کیمسه‌سیزلیک، گلدی منیم سوراغیما. حسرت قوش قوندو یئنه دوداغیما. مکانلیغیم بیر اولسایدی یوزه چاتدی. قیفیل ووردوم دوداغیما، بیر بوجاقدا آنجاق قوردوم غم باغداشین. سوسدوم قالدیم. هئچ بیلمه‌دیم زامان گؤرموش کؤهنه‌لنمیش یارالارا چاره نه‌دیر؟ سن گئدنده بیر من قالدیم، بیر ده قانا دؤنموش اورک، بیر ده سنلی گونلریمین خاطره‌سی. خیالیمین کوچه‌سینده سن گئدنده یای باشلادی قیشلانماغا. قوجاق-قوجاق غم-کدرلر، بولاق-بولاق اوره‌ییمده جوشلانماغا، شیرینلیکلر آجیلاندی. خاتونوم اؤلدو، ائل طایفام قیریلدی. آینا قئیریجیه. قالمیشیق چؤلده. آینا قئیریجیه. نئچه نفر اؤلدو؟ گل، 50 نفر نه خاطیر اؤلوب گئتدی. اؤزومون قارداشیم، قئیین خاتینیم اؤلوب. اوشاق زاد اؤلن وار بوردا؟ هه، اؤلوب. اوشاق دا چوخ اؤلوب. قاری، قوجا، قیز، گلین. امکانات وئرمه‌دیلر، قالدی آوار آلتیندا. قالدیم دا، ایندی قالدی. هه. بو گون چیخارتدیلار. دونن گلن اولمادی کی. گلن اولمادی. آها. دونن هئچ کس گلمه‌دی. آها. هئچ کس گلمه‌دی. زلزله اولاندا سیز هاردایدینیز اوندا؟ زلزله اولاندا من ائوده ایدیم. ائله ائوده ایدیم، گلینن آستانا آناسینین ائویندن دئدی: «آی خالا، زلزله.» او یاپیشدی منه، بالالارینی گؤتوردوم، بیری دیشده‌یدی. چیخدیم، گؤردوم کی، حیط دومان، گؤز گؤزو گؤرمور، تاریمار. ائله اولدو. عزیز تاماشاچیلار، تسلیت عرض ائدیرم. بوتون ایندی هانسی گؤز یاشی ایله تارلانمیش باخیش، گونش حسرتی ایله گؤیه باغلاندی. گیزلندی آرزولار، اولدوزو سؤندو. هانسی یولدا قالمیش گؤز یاشی آخدی دنیزه قوشولان غم بولاغینا. دنیزدن آلوولو دالغا داشلاندی. هانسی آه سیزلادی یئل قولاغینا، اییلتی سسینه آییلدی طوفان. داغلار سیلکه‌لندی، گؤی دولوخساندی، هانسی ال اوزولدو عشق اته‌ییندن، اورکلر اودلاندی، زامان دایاندی. بیر ماهنی بارداغی چؤندو، جالاندی. بیر وارلیق چارداغی اوچدو، تالاندی. گئجه‌دن آیریلیب، ظلمتدن قیریب، یوکسلدی آرزولار اوجالیغیندان، اولدوزلار قوینوندا نورا قویلاندی. من تسلیت عرض ائدیرم بوتون او عزیزلریمیز کی، ایندی اؤز عزیزلرینی الدن وئریبلر. هر حالدا بو دا بیر دنه کنددیر، باجاباج آدیندا کی، بیر نئچه واخت بوندان قاباق ائله بیز بو کنده گلمیشدیک. اوندا آباد بیر کند ایدی. اونلار کی، بیزیمله وار ایدی بو کندده، ایندی اؤز دونیالارینی دییشیبلر. من بوتون او خانواده‌لر کی، اؤز عزیزلرینی الدن وئریبلر، هامیسینا تسلیت عرض ائدیرم. حقیقتاً، نئجه کی، اونلارین اورکلری داریخیر، بیزیم ده اوره‌ییمیز ائله اونلار کیمی داریخیر و بیزی ده اؤز دردینیزله شریک بیلین، عزیز تاماشاچیلاریمیز. ورزقان، اهر کندلرینین چوخونا کی، بیز یولوموزو سالیریق، ائله بو جور هامیسی زلزله اثرینده، بلی، یئره باتیب کندلرین چوخو. الله رحمت ائله‌سین. بیر، ایکی، اوچ، دؤرد. اللهیمدان دوشه بیر. اللهیمدان دَی او فیلمبردارا بیر. اول من اولدوم. یوخ. جیغاللیق ائله‌دی، نه‌سه؟ بو، هاردا جیغاللیق ائله‌دیم، آی باجی؟ یا، آخشام قاباقلیق کئچدیم، بیز هامیمیز دالیدایدیق. بو اول سن اولدون؟ هه. یا، اول بو. غریبه تره دردی‌یم من. بونلاردان خطاب اولار؟ یا، قیز، آللادارسینیز ها منی. یا، تاراز بورادیر. یا الله. آی آغ‌ساحاب، آی آغ‌ساحاب. ننه، کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسینیز؟ ماشاالله، ماشاالله. نه وار، نه یوخ؟ نئینیسیز، نئینه‌میسیز؟ آی ننه، بو تندیر کی وار دئییب، اونون اودونو، مثلا، آغاج اولاندا یاخشی اولور، یا کرمه سئچمه تزه‌ی اولاندا؟ اولاندا قشنگ اولور. کرمه سئچمه ده اولسا، لاپ بهترین اولار. ننه‌م دئییر کرمه. ننه، کرمه نییه یاخشی اولور؟ کرمه آخی یاخشی اولار دا، ایستیسی ده درماندیر. کرمه‌نی؟ کرمه درماندیر. ان‌شاءالله قاضی صاباح تندیرلری یئنه خاطره‌لر آپاریر منی، ایستکلر، آرزولار گولله‌نن یئره. بیر گون دوداغیمدا شیرین گولوشلر، بیر گون گؤز یاشلاریم سئلله‌نن یئره. گزیرم عؤمرومون کوچه‌لرینی، یئنه چن ایچینده، دومان ایچینده. لحظه وار، وئرمه‌رم عصرلره من، گئجه وار، وئرمه‌رم عؤمورلره من. او گئجه ایسلاندی باخیشلاریمیز، او گئجه اودلاندی باخیشلاریمیز. او گئجه ائلیمین سئیرینه چیخدیق، او گئجه نه اوزاق بیر سفر ایدی. او گئجه دوستلوغون الینی سیخدیق، او گئجه یاشاماق غم کدر ایدی. او گئجه آنالار یولدو ساچینی، یولدوق گؤزوموزدن مورگولری بیز. او گئجه آغلادیق آنالارا بیز، بیزه غالب گلدی وطن عشقیمیز. سوردوک عؤمروموزو یوخوسوز گولوم، نه یاتدیق عؤمورده.